السلام عليكم، كيفك يا إيمان؟ أو هاي يا أختك لازم تجيب لي تليفون جديد، إذا قلت سمع سوري أختك لازم تجيب لي تليفون جديد بعد كده، هو غير الشبكة حقتي. أوكي سامعني؟ تمام أي سامعك تمام. so we need to pin it ولا كيف؟ أيوه أنا I can put the phone for you. And then just click pin. And I don't think I can pin. No. Yeah, let's go live. Pin the comment. Yeah, I pinned it. Yeah. Yeah, تمام. فأنا حي سؤال لأنه ما سمعناه كله. اللي هو كيف الإمباكت الفاميلي حقتك ميديا فاميلي والفاميلي أكبر في السودان وكذا. اوكي هو اكشولي هو وات هاف ستارتد يعني حاجه انا خلتني او حفزتني انه انا ابدا هي ماي فاميلي يعني هي ماي كازنز ماي سيسترز وكذا فانه فمثلا انا اشتغلت حاجه لنفسي فالناس شافوها فهم يعني مثلا اخواتي وبنات خالاتي وكذا شافوها فانه فقالوا يعني رهيبه وشنو من وين جبتيها؟ قلت لهم يعني عملتها انا يعني فانه واي دونت يو دو ا بزنس؟ واي دونت يو ستارت؟ واي دونت يو كذا ف it wasn't there in my mind يعني أصلا من البداية ف then it came to why not yeah why not يعني from that point إنه أي حاجة أي فكرة you know أي suggestion يجي طوالي it's why not why don't you start it and why don't you try it يعني ف the effect the impact على my immediate family هم العيال شوية استغربوها وما فاهمين الحاصل شنو لكن هم they're very supportive يعني بحسبهم they are very proud of me they are my backbone يعني حتى سبحان الله مرات مثلا حاجة تعصلك حاجة ما تزبط حاجة تتعامل غلط وكذا لا هم ذي يعني لا ماما you can do it you can figure it out يعني ففي support الحمد لله من ال immediate family ومن الناس في السودان ومن كذا وحتى من ال من العموم من الناس البنات وكذا إنه they liked what I'm doing يعني though I'm trying to be to make it as simple as possible as يعني ما حاجة تكون complicated وكذا لكن الحمد لله يعني لاقت رواج الحمد لله الحمد لله and what about your husband was he completely supportive of the idea ولا yes he is although طبعا زي ما كل المن ما بكونوا فاهمين الحاصل شنو ما فاهمين قصة الفاشن وكذا لكن يعني it's not that إن هو It's not the concept إن هو فاهم ولا ما فاهم الحاجة أنا بعد لكن إنه he's supporting the idea بتاعتي خصوصاً that إنه I quit it يعني I quit my job وكده و I took like a full time عشان إنه أنا أشتغل في ال in my brand وكده ف he was very supportive الحمد لله. Okay, that's that makes me very happy to hear. كويس. What was the biggest challenge يعني أكبر يعني مشكلة واجهتك في ال يعني so far في المشروع بتاعك؟ هو يعني challenges are always there. It's not like a one challenge ولا واحدة بس هي كان point pinpointed ولا كذا. يعني طوالي في حالة إنه في حاجة في صعوبات في حاجة أنت لازم الواحد يتخطاها لازم. طبعاً the biggest challenge إنه كان to quit and to be a full time a designer كذا. But يعني أنا يعني خطيت في بالي إنه it's okay to take a break. It's okay to have a break من ال من whatever career you are having to try another thing and حد يجرب حاجة تانية وكذا. ف that was a challenge for me. كل step كل خطوة كل collection بحاول إني أفكر فيها it's a challenge. يعني في الأول بعدين الحاجة تانية عايز أقولها إنه كل challenge بالنسبة لي is a lesson. لأنه when I look back, when I started till now, the designs تغيرت, the finishing تغير, الأفكار تغيرت, it become الأفكار بقت more focused كذا. ف it's a journey of learning. ف there are always يعني طوالي حيكون في challenges, طوالي حتكون في صعوبات بتلاقي الواحد وكذا. فأهم حاجة إنه هو يتعلم منها.
زمان لما كنا بنخيط وكذا، لما واحد عصلق معاه قطعة برميها خلاص انتهينا، بيفتح الدولاب بتاع المكنة ذاك الكبير ولما يجوا يقفلها، يعني out of sight out of mind. Now there's no way. no way to do that. You have to, I have to figure out how to fix this, how to make the best out of it. Yeah. And then, yeah, leading on from that, what's the best thing about having your own business or freelancing? The best thing is I found myself. يعني أنا بقول مثلا I'm founder of Iman Designs, but it's the opposite, like Iman Designs founded me. يعني this is the time when I feel fulfilled. يعني I feel that I'm doing what I love to do. I feel this is Iman. يعني Iman Designs is me. Because all the designs just expresses my personality, my ideas, and it just has a huge impact on me, on my self-confidence, on my social, my يعني social interactions. It just boosted my, زي ما يقولوا, my mental health. Yeah, يعني it's really a changing. Changing and it's a changing game for me. وكذا حتى to the point I'm going inshallah, I'm going back to practice medicine, but this is يعني الإيمان ديزاينز will still be going on وكذا, لكن حاسة إنه إن شاء الله I can do both, يعني إن شاء الله بإذنه تعالى. And then is that يعني you're gonna expand and hire more people, ولا يعني is the business based on you and your يعني the way that you make your clothes, ولا هو the idea overall إنه to be a global, يعني ما يعني now يعني سبحان الله, يعني أنا قبل ما أخش المجال ده ما كنت عارفة إنه في ناس في المجال ده أصلا, ما شاء الله في ديزاينرز رهيبين سودانيات وسودانيين وكذا, فلكن واحد ما بيسمع عنهم, إحنا ما سامعين عنهم, فكيف العالم يعني. My thing in is always Sudan is just a country of conflict, and Sudan, واحد يسمع السودان يعني حروب يعني كذا يعني, فإنه لا يعني السودان ده فيه حاجات تانية كويسة, فيه ناس مبدعين ما شاء الله عليهم وكذا. My يعني الجول كذا, ال end thing إنه أنا I want to be global, I want to express إنه نحنا كسودانيين ممكن نعمل حاجات very internationally, very high end products. يعني تشبه الحاجات التانية الناس عاملينها في العالم كله, and this is my goal, this is my ultimate goal. Hiring and getting more people إنهم يشتغلوا معاي هو لازم, لو أي حاجة زول عايز يشتغل في حاجة ودائرة كبيرة لازم إنه حيكبر من ناحية يجيب ناس يساعدوه, يجيب ناس في اختصاصاته, في الاختصاصات. يعني أنت ممكن تكون أنت واحد زول واحد بتعرف في كل حاجة, فانت يو هاف تو لازم انت تكون عندك الواحد يكون بيفكر انه هو ما بيعرف اي حاجه, ما يكون عنده غرور بتاع هو بيعمل اي حاجه. في الوقت الحالي انا I'm doing everything لانه this is the only way of doing it, لكن ان شاء الله hopefully في المستقبل يعني الموضوع يكبر, we'll get more people to help around ان شاء الله. اوكي, بعدين يعني عرفنا الحاجات الكويسه الحاجات الصعبة, لكن what's the worst thing about freelancing or being your own boss? Worst, ما أعرف what is the worst thing at the time being, بس أنا I wouldn't say, ما أعرف. For me, I should always, and had been, this had been me always, إنه لازم أكون طوالي في حاجة. What's the next step? يعني what is next? It's always, يعني ما بحب إنه, مش ما بحب, ما بقدر إنه أقعد من غير ما إنه to plan what is الحاجة الجاية هعملها هي شنو. يعني مثلا لو أنا عملت من زمان مثلا في كنت في يعني كنا يعني لما في التحضير وكده خلاص أوكي امتحنت part 1 أوكي حتعمل الثاني امتين حتعمل بعده كده حتعمل شو حتعمل شو, so there's always you know I have there's something to be achieved. فنفس الشيء حسي مثلا عملت collection عملت هنا أوكي أنا already خلاص عشان أصل لفكرة collection دي بتاخد زمن بتاخد وقت بتاخد مجهود وكده, ف once I'm there خلاص مخ طوالي بيقلب إنه what will be the next collection.
what will it be and when, 200 وهي شنو حتكون. فهأبدأ إنه أفكر في الخطوات الجاية. فدي حاجة كويسة إنه أنت سيد نفسك زي ما بقوله، فأنت بتقرر أنت في وقت، أنت وقتك ملكك وكذا. الحاجة الما كويسة فيها ما عارفة، يمكن الواحد يكون يتعود على وظيفة ولا كده، بيكون عنده monthly income وكده which is not there. Being in the financially independent is not there. لأنه طبعا زي ما يعني حاجة، دي حاجة بادية يعني، ما عندي حاجة ده، بالحاجة اللي بتخش بتطلعها في المشروع اللي بعده. فدي حاجة كويسة ذاتها في حد ذاتها، إنه اللي بخش بيطلع، ما إنه أنا I'm taking it out from my pocket. يعني إنه الحاجة اللي ال income اللي بيجيني مثلا من ال pieces اللي بعملها ولا كده، دي بشتغل بيها ال collection اللي جاي، ال collection اللي بعدها. ف yeah. بعدين talk to me about like the growth of your clients وال orders يعني من ما بديتي لحد أسي، والحاجات اللي أثرت فيها شنو، يعني أكثر حاجات يعني في الماركتينج عملتيها عملت لك يعني attraction لكاستمرز جداد وكذا. هو انا يعني انا مشكلتي ما بعرف للبزنس ده، يعني ممكن افكر اسوي اطلع قطعه وكده، لكن ماركتينج دي ما بعرف نهائي. بمسك الانستغرام بخط الصور وبتاع وانتهينا، ما بعرف الماركتينج. الحاجه ممكن كده مثلا اتعاملت مع انفلونسر، عملت لها قطعه وكده، فدي جابت لي فولورز وجابت لي كاستمرز وكده. لكن ماركتينج بير سي ما بعرف ابدا ابدا ابدا. I just go through the social media, I just post whatever things I do كذا. Yeah, and I really I wish I know about this marketing واتعلم فيها، ويعني اقدر اسوي نفسي اكثر يعني احسن من كذا. لكن I really like your page and it stands out. بعدين كل engagement بتاعتك and you message people and you interact and you يعني بتكون علاقات، فدي يعني دي حاجة كويسة. Okay, good to hear that. لأنه they said I need to fix my page and أنا كل مرة عاين فيها. المشكلة إنه لما الواحد لما يعمل البيج دي من عملتها، إنه it just has memories. يعني when I go back طبعا من تحت بتكون ملخبطة وكده، شوي شوي بتنضف لفوق لما الحاجات تبقى أحسن. لكن ما قادرة، الواحد ما بقدر يمسح الميموريز البيت اللي هنا، لا تقدر اللي قدرت عليه وقت وصلحت صلحت شوية شوية. ال interaction أنا I love talking to people, I love it. يعني أنا بحب لما الناس يرسلوا لي، وبحب أنا كمان مثلا لو في زول عنده مرة مثلا في الستوريز، أي زول مرة بيظرف هو خاتيه، يعني خاتيه ولا سبب needs people to interact معاه. I love interacting with people. زول عنده زول عيان متوفي نجح وكذا، فيعني بحب إنه أهنيهم يعني عزيهم كذا. يعني it's just now we're human beings. يعني إحنا ما يعني بحب أتعامل مع الناس بإنسانية، وبحب ال social interactive زي مع الناس يعني. حلو حلو شديد. تمام كويس. فأسي نتكلم عن الديزاين بتاعك. فأول سؤال إنه يعني what was the most difficult project that you worked on and what was يعني ليه كانت difficult. The most difficult one is the one which is I'm working on now. هو كل project بيبدأ وبكون أكثر واحد difficult. Okay. لما يخلص ويطلع والفكرة النهائية تخلص ويكون حلو ويعجبني وكذا، ده خلاص الحمد لله. بس حسي حاليا ده حسب لأنه this is one of my big projects at the time being. أنا إن شاء الله بإذنه تعالى على ديسمبر مشاركة في fashion show في سعودية. So it's about modest, it's a modest fashion weeks. هي so it's حاجة يعني بيعملوها yearly في كل سنة في بلد. السنة فاتت كانت في دبي، السنة دي في السعودية. ف But this is my biggest challenge for me. لأنه I have to make لازم أطلع أحسن حاجة عندي. لأنه يعني باسم إيمان ديزاينز من السودان. But this is my platform إنه أنا أبين للعالم إنه السودان في سودانيات بيعملوا حاجات رهيبة وحاجات حلوة وحاجات like يعني بمستوى عالي جدا. ف
This is my biggest challenge at the time being, which I'm working on now and really stressing me out. وبعدين عدد القطع ذاتها كثيرة ما بين ما الكوليكشنات الفات هو عادة نقول لك الكوليكشن يكون 7 قطع، أنا عادة كل كوليكشن ما بعمل أكثر من 3 أو 4 لأنه I feel this is my maximum كده إنه this is what I can do. بس هنا دي I have regulations إنه لازم أعمل 10 قطع وعشر قطع بديزاينز مختلفة ما اتعملت قبل كده. And with theme بتاعهم roots to the future. Though you can stick to the theme, ممكن أنت تستيك تو الثيم ولا ما تستيك تو له، لكن I'm taking إنه هي my roots. So I'm taking my roots of Sudan, different aspects of Sudan, إنه I'm trying to inspire منها looks على أساس إن أقلبها لـ designs. And مش designs 10 designs كمان. فدي هي الـ challenge بالنسبة لي. فإن شاء الله إن شاء الله الأمور تتسهل بإذنه تعالى. كويس، ودي كانت أصعب واحدة. أها، وأحسن واحدة ولا the most successful كانت شنو وكانت كيف؟ Most successful I would say هو كله في كل collection بيكون في قطعة الناس بتعجبهم أكتر حاجة. although ما هي بتكون الفوكس الأنا أصلا بديت بيها، يعني كل واحدة بيكون في كل collection بيكون في فكرة واحدة ومنها بتطلع أفكار تانية. فالفكرة الرئيسية ما هي بتكون الرهيبة الناس بتعجبهم الأفكار الثانية for some reason I don't know why. فمثلا رمضان 2021 مش اللي احنا شنو حاسي اللي هو رمضان الفات برضو يعني عجبتهم، واحدة من الكوليكشنات اللي عجبتهم. And I feel my best is the one which رمضان دي العيد this one اللي هي كانت because I felt there was a فكرة behind it. كانت واضحة الفكرة. So it was like an inspiration من الـ Islamic architecture، يعني من العمارة الإسلامية. ف it's basically محددة في العمارة الإسلامية في إيران، الناس الألوان التركواز الفسيفساء الأرشز الكده. ف this is like I felt my strongest one، يعني أنا حسيت إنه فيها idea and I can fully explain كل قطعة what was the inspiration behind it. فدي حسيتها that was my strongest collection. Nice. كويس. بعدين يعني دي طبعا fashion زي ال beauty is in the eye of the beholder. لكن what would you say is يعني make something يعني nice or fashionable or up to date. And what are the signs that you sort of look out for? يعني ما بس في شغلك انت، لكن لما تعاني للحاجات في المحلات الثانية وكذا. هم أنا من ناحيتي أنا I'm not trying to follow fashion، يعني إنه what is trendy. بحس إنه trends are there to die، يعني بيظهر trend وبيموت بعد season الجاي خلاص بيروح و is not trend وكذا. من زمان حتى لما أنا أشتري حاجة لنفسي وكذا I don't usually follow the trends، I follow what is making me comfortable. وبحس إن لو الواحد هو comfortable في الحاجة اللي هو لابسها هتحلى الحاجة اللي هو لابسها، يعني ما الحاجة اللي بلبسها هتحليه، لا العكس، يعني هو لما يكون confident فيها ولابسها بconfidence its beauty هتظهر أكتر. I can look into we can look into around in trends here شو مثلا ألوان الطالعة الحاجات الطالعة what is the most common thing طالع، يعني الواحد لازم هو في النهاية لازم to cope with whatever is going around وكده. ياخذ منا الحاجات اللي هو على حسب his beliefs او her beliefs وكده. So what بالنسبة لي what makes beautiful everyone is يعني بحس انه it's the time like everyone should believe انه هو beautiful in some sort of some way. يعني سبحان الله ربنا خلقنا كلنا جميلين، فكل زول جميل في in his uniqueness and his difference. فلما الناس كلها تحاكي بعض أو كلها بتعمل بعض ما في النهاية أنت ما عملت حاجة، يعني لكن لما تكون أنت unique and different and you accept yourself as you are وتقبل نفسك زي ما أنت but this is what makes you beautiful. When you are beautiful on the inside you're definitely beautiful on the outside. يعني لو أنت من جوا زي ما بيقولوا نظيف وشك تكون نظيف مع الناس وكده يعني. أوكي كويس. وبعد ذاك الحاجات اللي بتخلي الزول في المجال بتاعك يقوم يطلع من المجال
يعني تفتكري شنو أكتر حاجات يعني بتخلي الزول يحرد ويزعل ويعمل؟ الحمد لله لغاية حسنا أنا ما حرقتها فما عارفة وكان خليني أحرج شنو، لكن بحس إنه it's really stressful لأنه you should run the show but it's really stressful. يمكن الناس بيخلوها لأنه it's quite stressful، يمكن إنك to cope مع ال ongoing industry. Fashion industry is just like running، يدور ما تحاول تجري وراه ما هتحصله كده، فيمكن انت لما تكون running behind it عشان تحصله ف there where you will feel stressed and feel not coping وكده. I think this is اللي بيخلي الناس انهم يطلعوا منه. يمكن اصلا لو بدوهم من ناحية انه it's not a passion، من ناحية business، من ناحية انه هو حاجة ما داخل فيها بقلبه كده، في دي حاجة بتخليه to quit early او انه يطلع منها early. لكن لو انت داخل فيها بقلبك وداخل فيها بحواسك كلها فدي الحاجة اللي بتخليك انك انت تستمر. وهناك حاجة ثانية برضو المنافسة، لو مثلا انت عندك منافسة قوية and you couldn't stand out مع الناس اللي حولك وكده، فدي برضو بتكون حاجة من خلي الناس انه to quit. بحس انه ممكن الواحد it depends على personality بتاعت الانسان. لو انت it's easy for you انك to quit وانك انت بسهولة انك انت يعني مع أول عقبة مع أول صعوبات إنك أنت تطلع من الموضوع ده خلاص you can quit anytime وكذا، ف just لازم واحد يتعلم إنه أنت اخترت الحاجة دي تتقبلها زي ما هي، فيها صعوبات ما هي حاجة سهلة، تحاول بقدر الإمكان إنك أنت تواجه الصعوبات اللي بتلاقيك دي. ممكن انت ما تكون the perfect one among whatever you are doing مع الناس اللي حولك، تلقى في ناس احسن منك accept that it's okay. يعني انت ما جيت هنا او ما دخلت في الحتة دي عشان انت تكون احسن زول، ايوه ممكن تكون انت احسن زول ويكون ده تفكيرك انت عايز تكون احسن زول، لكن ممكن ما تحصل، يمكن تلقى في زول احسن منك في حاجات يعني وانت تكون احسن منه في حاجة تانية، فانت تحاول تلقى انت احسن منه في شنو، فانت تدرس الناس المنافسينك اللي حولك انه انت احسن منهم في شنو، ما تحاول تقلد لانه لو قلدت حتتعب، لازم تكون حاجه حقتك انت براكه، حاجه تتميز بيها، وفي نفس الوقت تعرف انت قوتك وين وانت احسن في شنو and stick to it. Very nice answer والله. كويس كويس. أسي التكنولوجيا، فطبعا التكنولوجيا بتلعب دور مهم شديد في حياتنا وفي كل المجالات، لكن تحديدا في يعني بالذات انت بدأت الحوار بتاعنا انك تتذكر ايام زمان وماما كانت بتعمل شنو والمكنة حقت، فهل أسي التكنولوجيا كيف غيرت المجال بتاع الفاشن والأقمشة والهدوم، و يعني هل غيرتها بطريقة يعني سلبية ولا ما سلبية؟ هو طبعا التكنولوجيا دخلت في أي حاجة وغيرت أي حاجة. It made things easier actually في حتات وفي حتات صعبتها. يعني أنا بالنسبة لي ساعدتني جدا، يعني زمان ما كان في إنترنت، ما في اليوتيوب، ما في كده، فأنت ما بتقدر تتعلم الحاجات دي. معلش أنا على قول أولادي من زمان الديناصورات، فما كان عندنا ماما was born before the internet، فيعني ما كان في الانترنت، ما في الحاجات دي، ف it's always على الموجود كحاجة hard، يعني كتاب، مجلة كده، magazines وكده، ما كان في الموجود الحسي انه اي زول ممكن يعمل tutorials online free وكده، فدي الحاجة اللي بجد ساعدتني ان هي اتعلمتها. يعني انا ما مشيت قريت عن الفاشن ولا هناي، لكن الحاجه دي بانه اي لوك انت مثلا افكر في ديزاين معين عايزاه يطلع بالشكل ده، مثلا بكون بفرتقه وبفكفكه انه مثلا السليفز كده، الفرونت كده، الباك كده، فانه انا عايز اعمل الحاجه بالشكل ده، then I look it up and okay انا عايز اعمل السليفز بالطريقه دي، حتى بكون ما عارفه الترمينولوجي هي شنو، so I just write. مرات بقوم I describe what I want to and then بطلع names and this is how I learn، وكده تعلمت انه ده اسمه كده وده اسمه كده وده اسمه كده، and وبلقى في tutorials حلوة وحتى في ناس online وبدو حاجات free حلوة بقيت متابعاهم وكده this is how I learned.
الحاجة الثانية دار أتعلم إنه في بقى designing through the computer programs والحاجة دي which is and I don't know how to do it. أنا يعني أفكر إن شاء الله إنه I should get يعني more education على الحاجة دي, يعني على more of using computer into designing into كذا. ف everything is that what I'm using technology إنه بس بتعلم منها الحاجات. وبرضه نفعتنا حسي في الماركتينج, يعني ما في زول كان حيسمع بيك ما لم انت في انترنت وفي بتاخد حاجاتك وتتكلم مع الناس وتتواصل مع الناس, ما كان في زول حيسمع بيك ولا حيعرف عنك. بعدين ذاته في يعني في ال يعني السوينج ماشينز وال يعني الحاجات زي دي, تكلمي لنا شوية عن التكنولوجيا اللي يس بتستعمليها في الأجمشة. يا اي السوينج ماشينز ذاته طبعا بقت خشب بيوت وبقت حاجات كتيرة وبروجرامد وتطريز وكذا. What I have at the time is the basic one. فايز ذا بيزك اون اوف كذا, الحاجات البيزك وكذا. لكن مثلا في حاجات بقت مور more programmed, more complicated, and making things life easier for people وكذا. حتى الفابريكس ذاته بقت التصنيع بتاع الفابريكس ذاته اختلف وتقدم. وزمان كان الناس بس بيعرفوا القطن والبوليستر والشينو والشيفون والحرير وكذا, لا حسي بقت خشم بيوت الناتشرال فابريكس هي ذاتها معمولة من شنو من شنو, المخلطين ده مع داور. وحسي كمان بقى التفكير ماشي أكتر إنه الناس بقت more into the slow fashion, إنه هو يكون more environmentally aware, environment يعني يكونوا واعين عن الـ environment وكذا. في إنه الأقمشة اللي بيستعملوا الأقمشة اللي بيجيبوها وكذا. ف أي نعم هي التكنولوجيا هي خلت الناس تمشي لقدام وتطلع حاجات جديدة وكذا, لكن طبعا بيكون عندها سلبيات انه انت بتطلع حاجات زيادة عن اللزوم, بتطلع اقمشة زيادة عن اللزوم, بتطلع ملابس زيادة عن اللزوم. بالنهاية بتمشي وين دي كلها؟ بتمشي بلاد, اول شيء نمرة واحد هي اصلا بتصنع في بلاد الفقيرة مساكين باجور قليلة عشان تتباع بالغالب بالنسبة لهنا. وبعدين اصلا الناس بقت لانه زي ما بقول الفاست فاشن بقى هو الجاري, فالناس بيكو اشتروا بسرعة بسرعة لأنها رخيصة وموجودة وده الترند حاصل كده. فحسي الناس بقت الوعي بقى أكتر تجاه إنه الناس شوية تكون more aware about their clothes and more aware about the environment, more aware about the source of بيجيبوا منه حاجاتهم وكده. فيمكن التكنولوجيا هي رفعت الناس من حتة لحتة عالية لكن طشط بهم. فعايزين شوية شوية إنه استعملوها بطريقة تكون شوية ملائمة للبيئة. يعني فعلا كويس. عندنا سؤال من أماني, فأماني قالت لك nicely said, لكن قالت لك can I ask you what inspires you. طيب يا أماني, inspires me شوفي أنا مرة قريت لوحدة من الفاشن ديزاينرز ما أذكر اسمها, even a smashed fly can inspire you. يعني انت لو عايز to be inspired you'll be inspired. What inspires me, انا لاحظت لنفسي الحاجات that inspires me اكتر هي العمارة architecture. انا سبحان الله كنت عايزة زمان انه اقرأ هندسة معمار, بحب الحاجات دي, بحب measurements والحاجات. نعم I wasn't good at math في البداية لك اتحسنتها, لكن بحب المجرمنس والحاجات. That's why I find myself into the sewing والpattern making وكذا, لأنه فيه مجرمنس وفيه cutting وفيه lines وكذا, فيه يعني فيه شغل بتاع مجرمنس وكذا. فwhat I found inspiring, حسيت بنفسي أكثر إنه I get inspired ممكن get inspired يعني بالعمارة عموما. يعني مثلا زي الكوليكشن الفاتت العمارة الإسلامية, ممكن أشوف شكل أنا أتخيل الشكل ده مثلا أو المنظر اللي أنا شايفه ده في شكل ديزاين. كل كولكشن عنده inspiration معين على حسب ما إنه هي what is going to be the theme and what is going to be الأوكيجن, هي شنو أنا هعمل لها الكولكشن دي. يعني هل هي مثلا حاجات صيفية, حاجات شتوية, هل هي مناسبات, هل هي what I did so far اللي هو أكثر حسيت اللي بيمشي أكثر في العيد الأعياد والحاجات السمر. This is what you get your inspiration. يعني انت whatever is around you is an inspiration for you. يعني you can find inspiration in anything around you. يعني ممكن بس من
من خطة حاجة أو من أباجورة من لوحة من now you can get يعني inspiration كميات منها. It's just how you have to be open minded to accept أو إنك تشوف لأن يعني ممكن حاجة يكون قدامك أنت شايفها لكن ما شايفها تنظر إليها ولكن لا تراها، فأنت لازم تشوفها بعيونك وبقلبك وبمخك وكده، وممكن الحاجة ذاتها تتفرتق. يعني مثلا لو في لوحة بتتفرتق لأن هي الألوان المستعملة هي شنو، طريقة الألوان المستعملة مع بعض هي شنو، الشكل الأشكال المخطوطة مع بعض. This could be an inspiration for you to get a design out of it. أماني قالت لك that's nice, I'm an architect and you talk like one. فمعناته أنت كان Oh, thank you. شكرا يا أماني. شكرا. Yeah, good to hear that. I'm always, I كنت على طول عايزة أكون architect. يلا now I'm one in my own means. سؤالي التالي اللي بعده انه كيف البيزنس انفايرمنت اتغير من ما انت بداتي؟ يعني الفيلد بتاعك او ال yeah I think يعني انه yeah like I guess my question is like how did you find the business world change, because يعني انت طبعا you mentioned انك بديتي 2020 and that was like in the middle of the corona and the pandemic. Yeah. So now نحن شوي طلعنا من الحته دي، فهل اثرت هل يعني الحاجات اللي تغيرت شنو في فاتو؟ يعني اكثر حاجات تغيرت ولا انه عارف انه حاجات كثيره؟ هو زي ما انت قلت يعني لما انا بديت كان بديت مع البانديميك، وده كان الناس اللي استغربوها انه مثلا خصوصا مع كوليكس في الدكاتره انه كيف انت تستقيلي، حاسه the only people who are working هم الدكاتره. Everyone is like everyone is being cut out والاقتصاد نازل وكده، لكن وصلت مرحله انه I need to get out and I need to try what a new thing وكده. كان عندي امال ومعارضات زي ما بقولوا انه خصوصا مع التغيير اللي حصل في السودان وكذا، I was very much enthusiastic إنه to take everything back to Sudan، وإنه أنا حأفتح حاجات في السودان، هأخذ بعمل بازارات، هأعمل شوز، هأشتغل في السودان، خصوصا إنه اتعرفت على كوليكس هناك رهيبين جدا، ناس رهيبين، وإنه هنعمل مع بعض شغل وكذا. بس للأسف بالانقلاب اللي حصل وكذا الأمور كلها جاطت وشنو، ف everything just back to square one زي ما بقول، or even before square one to the minus. ف For me, the business is it continued to be online. I felt إنه أنا more determined. مثلاً لأنه طبعاً الواحد بيكتسب خبرات وكده وشوية بيكون more determined مع الكاستمرز بتاعه إنه this is it. مثلاً في ناس بيقول لي إنه I want designات مختلفة، بقول لهم والله this I don't do beyond my designs. أول شيء number one I know my limitations. أنا بعرف أنا بعمل شنو. أنا يعني الحاجة اللي بقدر أعملها بقدر أعملها، عارفة نفسي. الحاجة اللي ما بقدر أعملها ما بقدر أعملها، وما عيب إني أقول أنا ما بعرف أعمل الحاجة دي because this is my limitations. يعني أنت لازم تكون عارف أنت الحدودك شنو، ما أنت ما حاجة مفتوحة، أنت عندك حدود تقدر تعمل حاجة وما بتقدر تعمل حاجة. ف I'm open to my customers إنه لا والله أنا I only do my designs، لأنه دي الحاجة أنا I practiced عليها. ما بقدر إنه أعمل أنت تجيب ليس رسمة أو صورة من حتة أنا أعملها لك، لا I cannot do that. Number one, it doesn't fulfill me and I don't copy. أنا ما عملت لك حاجة unique مني، أنا عملت لك حاجة أنت to copy it وكده. ف more determined مع الكاستمرز حقيني. It's something that remained the same إنه I love to be connected معهم. I love to know their personalities. بحب إنه أكون أتعرف عليهم وكده، لأنه أنت لما بحس إنه بتاخذ مني قطعة ما بتاخذ إنه ما بحس إنه أنا تاجرة. يعني أنا ما بحس إنه أنا تاجر أنت تجي تشتري مني حاجة، لا أنت يعني الحاجة القطعة اللي أنا بديك لها دي بتكون قطعة من قلبي زي ما بقوله. يعني I found a home to it. Okay. فبالتالي إنه من الأول أصلاً بيكون في اتفاق وفي كلام كتير مع الكاستمر، حتى بنعمل فيديو كولز لما نمشي السوق عشان يختاروا الأقمشة في القماش اللي كده بتحبوا النوعية ما بتحبوا النوعية، أنا would say لا ما بينفع ده بينفع ده ما بينفع، would recommend that I would recommend that، لحد ما نصل ل choice مع بعض. وبعد كده برضو through the line إنه المقاسات والحاجات وكده until it reaches the product to reach that person. And actually from there العلاقة بتستمر، ما هي بتكون بس علاقة بتاعت إنه إنسان اشترى مني حاجة ومشى، لا بتكون
بيكون they start following you على فيسبوك, they start إنه تكون يعني بتحس إنه زول ده بقى زي like أخو أخت واقف معاك وساندك وكده, لأنه الحاجة أنت عملت عليهم ما عملت عليهم بس من برا برا, لا يعني من جوا قلبك أنت اشتغلت على الحاجة دي. فما حسيت إنه في يمكن لسه ما في تغيير زيادة من ناحية البيزنس, بس يمكن خطة حاجات زيادة مثلا إنه I tried إنه أأجر مثلا ستاند في بوتيكات أعرض فيها حاجاتي. ف I didn't like the idea much, ف I didn't يعني just 3 شهور and I stopped it. ف I prefer now the يعني done to order, يعني إنه واحد يتواصل معاك ويوريك هو فكرته عايش شنو, you know, and we reach to an idea and then I do it for her يعني. Okay. كويس إنه بدأت تتكلم عن الزبون وكده, لأنه السؤال اللي بعده عن كيف انت يعني بتجيب الزبون وكيف انه يعني بتختاريهم انت ولا هم بيختاروه يعني بيختاروك, بيلقوا الحاجات وين بيشوفوها في الفيسبوك ولا السوشيال ميديا ولا بيشوفوها في محلات ولا كيف يعني الجيرني بتحصل؟ اوكي, هي موصلة على في ال على السوشيال ميديا, mostly على السوشيال ميديا انستغرام وفيسبوك. So like I have my Instagram page and I have a Facebook page. وعملت لي Facebook group بس is not that active. أكثر هو البيج. For this is where I connect مع الـ customers or my with the potential customers. يعني this is where I connect. بتكون الconnection ممكن تكون عبارة عن my journey. لو أنا شغالة على حاجة ممكن يكون إنه أصورها أوريهم مثلا حس أيامات I'm working on this project, this is on the way, during work, work in process كده. ممكن تكون على outfits عملتها لنفسي تشارك مع الناس, يعني إنه دي أنا عملتها لنفسي رأيكم فيها شنو كده. Trying to look for customers, ما عارف, I don't know how to do that, but I think هما they are the one who find me at the time being. Trying to find them, you know, I think is just posting through the social media. I think is trying to لا واحد يلقى channels انت الكاستمرز بتاعينك العايزهم شنو, ما هو ما كل واحدة حيعجبها الديزاينز بتاعتك انت, ما يعني في ناس الأذواق بتختلف. فأنا مثلا ديزايناتي مثلا هي modest, هي طويلة كم طويل, هي كده very simple, ما complicated. ممكن الناس يحسوا إنه this is يعني بتنفع لأوكيجن معينة ما بتنفع لأوكيجن تاني. فأنت you have to find the channels إنك your potential customers هم منه. At the time being what I feel my channel is اللي هم الانستغرام, بحيث إنه المسج بتصل أكتر للناس أكتر من الفيسبوك, but I still يعني بخد على الاثنين فيسبوك and انستغرام and I just wait and see. Sometimes by asking other people to share, يعني it's okay and I feel it's okay to ask other people to share. إنت لو عجبتك الحاجة why don't you share it مع other people with your friends, spread the word, دي كده. زي ما قلت قبل كده عملت مع influencer واحدة, ما أعرف I don't I, لأنه برضو إنت الانفلونسر دي عنده his own or her own population, her own community. هل انت your customers are in this community ولا لا؟ ممكن يكون لا, لأنه هي بتقدم خدمة معينة, فبالتالي الكوميونيتي بتاعتها تكون شكلهم بطريقة معينة وكده. فما عارفة maybe ما عارفة والله maybe تظهر حاجات أو أنا حاجة في حاجة أنا أكون ما عارفة عنها أقدر أستعملها, maybe إن شاء الله in the future إن شاء الله. أوكي كويس, معظم الأسئلة اللي كنت أخذتها لك قدرت تجاوبيها في أثناء ما بتجاوبي أسئلة تانية. بكشط سؤالين في واحد مش؟ أنا مرجع أرسلهم للزول, لكن كمان ما حلو تحط الزول في لا يعني أنت رسلته لكن أنا ما حضرت شيء, بس إنه just had an idea إنه حنتكلم عن شنو المواضيع هي شنو, فلكن بس إنه دب جور ده يعني عارفة حتى كلها connected مع بعض. لا كده كويس أحسن, لأنه كده يعني بتوري الباشن حق الزول, يعني أنت فعلا بتعملي فيها ودي أهم حاجة أفتكر. Yes exactly.
كويس. يعني بناية على السؤال اللي فات، يعني انك انت قلتي معظم الوقت الناس اللي بيجوك هم يعني الكلاينتس هم بيختاروكي، لكن هل انك انت بتقبل الناس كلهم ولا عندك يعني مثلا يعني ناس معينين ما بتشتغلي معاهم ولا كده؟ لا يعني whoever، اي واحدة تجيني ولا كده، يعني انا بشوف هي عايزة شنو، بوريها مثلا الاسعار هي شنو الاسعار كده، يعني بكون very open معاهم من البداية، انه القطعة دي سعرها كده، الحاجة دي سعرها كده، انه هي تكون حاجة بكون عاملة انا بيدي وبيكون سعرها بكده، فهم لو عايزين خاصة هم. الموضوع انه يعني بحب اقول الواحد يتعاملوا اخوان ويتحاسبوا تجار، يعني يعني الناس تكون حتى مع اخواتي نعامل اخوان ونتحاسب تجار. فانه من البدايه مثلا انا بوريهم الحاجات اللي هي شنو، مثلا ما حصل انا اي ديكلاين سم ون unless انا ام فيري بيزي، يمكن حسي مع الفاشن شو كومينج اب وكذا، يمكن اي كود نوت تيك اوردرز وكذا، فيمكن this is when I يعني I decline شوية، إنه انتظروا علي، يمكن now I cannot do it now لكن because I'm busy، يمكن شوية لقدام come back again remind me مثلا وكذا. But I never decline someone because of who they are، لا يعني أي زول جاء وعايز مني قطعة هو شاف حاجة فيني، شاف حاجة في القطعة دي. أنت عشان تمشي لزول وتطلب منه حاجة this takes an effort منك انت كإنسان، تفكر وانت عايش شنو، تقرر and to approach that person. ف I'm welcoming everyone who comes to me. ف it's like يعني no I cannot decline anyone because of the personality because who they are. يعني you come to me ونتناقش ونصل لنقطة and we take it from there. كلام جميل. بعدينك يعني انت قلتي انه يعني هي بتجيني وبتختار مني، هل عندك كلاينتس او ما بنات مثلا، او عندك بتعملي هدوم لاولاد او لاطفال مثلا ولا لا؟ نو ما أظن حاخش في الحتة دي، لا حاولت مثلا، يعني مثلا حاولت نعمل لبنتي فستان، هي قالت عايزة فستان بينك، وانا يا مؤمن يا مصدق مش جبت القماش البينك وسويته بعد ما هي شايفاني وعملته باي حاجه، شنو تلاقي سنه بينك، ما هي البينك اللي عايزاه. فحسيت انه at the time being الواحد يكون فوكس على الحاجه اللي هو بداها، يعني ما اظن انه اول حاجه يعني المنز وير is مقيده، ما في سبيس لكرياتيفيتي شديد، يعني ممكن يكون في سبيس لكن الكلاينتس ممكن على حسب ما اعرف بس نوت اور كوميونيتي ده بتقبل انه مثلا يكون في كرياتيفيتي شديد ان ذا مينز وير. التشيلدرنز وير حلو بس حاساها صعبه شويه كخياطتهم وكذا، صعبه شويه، فا اتس نوت ماي ثينج يعني. معلش بس قالت لي البطارية ضعيفة، فاضطر أمسك التلفون عشان نقدر. أوكي، فأنا في الحقيقة بس عندي ثاني سؤالين، فنحن ماشيين كويس شديد. السؤال الأول هو so what is three words for that you would use to describe yourself؟ Three words. Describe myself or the brand? ممكن نعمل الاثنين. خدت نفسي في حتة طيقة. طيب أبدأ بالبراند عشان واضحة أكثر. Mine is modesty. In brand is modesty. Simple, elegant, unique. للأربع كلمات صح. Nice. Me, أنا. برضو a simple person. ممكن يكون ما أعرف، صعب الواحد يتكلم عن نفسه. ما جات فرصة الواحد يفكر هو شنو. simple، ما نايف لكن I expect people to treat me the way I treat them.
ما I don't hate، ما عندي الحاجة بتاعت to hate وكده. I'm very simple person، straightforward، very straightforward، ما بحب اللف والدوران. بدك حاجة تقولها في وشي. خلصنا simple straightforward. Yeah, I guess. And liking people to treat you how you treat them. Yes. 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 And then my final question, is there any questions that you feel I didn't ask that I should have asked? I think you covered most of the things. بس الحاجة اللي أنا بجد يعني is very much standing for or very much trying to spread the word about his mental health. يعني because Iman Designs has opened my eyes, because I found myself and I found my يعني لقيت نفسي ولقيت my passion and it had boosted وعززت من ثقتي في نفسي. That's why I'm trying to spread the awareness about mental health. Not about the mental illnesses, like in your mental health. In that it's okay to take a break. يعني في topics كتير أنا تكلمت عنها. And I'm not sure if it reached many people ولا لا. Through a platform اسمها دوحة ستايل. فاسمه Small Talks by Iman. So زي ما قلت لك في الأول, and anyone comes with an idea for me, في الأول إنه the first thing you say is no. Because something is حاجة غريبة عليك أو حاجة جديدة عليك, the first thing you say is no, لا لا ما بقدر أعمل حاجة دي وكده. فأنا غيرت الموضوع ده إنه why not, بقيت why not. فهم they approach me as to make a show or whatever, يعني they had a slot and they asked me to do, يعني أعمل حاجة فيها slot دي. فإنه قلت خلاص I'll make small talks by Iman. It's just topics صغيرة ما بتتم 7-8 minutes, and كل مرة بناقش topic معين and just talk about it in طريقة مبسطة وطريقة سهلة للناس إنها تفهمها. So دخل يعني أنا ذاتي أتعلم, لأنه أنا ما بعرف الحاجات دي, أنا I'm not a psychologist ولا كده. فأنا ذاتي I look it up, I find a topic and I look it up, حضره وأقرأ عنه وأفهمه. فبشوف الحاجات اللي أنا بلاقي فيها صعوبة بقراها لنفسي وبشرحها للناس. It's okay to take a break, مثلا إنه أنت وصلت مرحلة you cannot continue and you need to stop, عايز توقف لفترة بسيطة, it's okay to take a break. And حاجة تانية learn to say no, يعني أنت ممكن تكون مضغوط بحاجات because أنت خايف تقول no, بس بيقول أيوة okay okay okay, بتحاول ترضي الناس اللي حولك لكن أنت بتكون مضغوط, and learn how to say no. How to boost your self-confidence, كيف تنمي ثقتك بنفسك, كيف إنه أنت تتعامل مع الضغوطات اللي حولك, كيف أنت تحتني بصحتك النفسية. بحس لأنه كصحة نفسية جزء لا يتجزأ من صحتك الجسدية, وكما هو أهم منها. أنت كصحة جسدية بتتعب, الناس بيشوفوك أنت تعبان في شنو كجسديا, عندك حمى, عندك وتابل, بترقد مستشفى, بيعمل لك عملية, الناس شايفينك وعارفينك, لكن صحتك النفسية ما في زول شايفك, ما في زول عارف أنت بتمر بشنو. انت بالتالي ذاتك ما بتوضح للناس اللي حولك انت بتمر بشنو, لانه بتكون خايف من الستيغما او خايف انه يقولوا عليك كلام, او خايف انه مثلا انت بتستهبل, انت بتمثل, انت يطلقوا عليك جادجمنتس وكذا. فانت بتكون you're keeping it to yourself. فبحس انه this is a very important point and I'm using my platform and I'm using my, يعني بحس ان Iman Designs is not just a place where انه انت is just about fashion, انا بحب الفاشن, ولا it's deeper than that. يعني it's not just about fashion, about a piece that you wear. لا, it's more about that. It's more about expressing yourself in a way that you are comfortable in, standing out for yourself. But it had been helping me, and I'm trying to give this back to the community and to help people around it. يعني about it وكذا. Well, I like that very much. بعدين بالذات نحنا كسودانيين يعني أول حاجة عندنا مشكلة في الidentity. لأنه جدتنا شديد, بعدين ذاته السودان ذاته فيه يعني أشكال وأنواع أيوة. بعدين برضو المشاكل اللي واجهناها بالذات يعني فد الاعتصام وبعدين كانت حمدوك, وبعدين مشى حمدوك, بعدين الجيش قلبه تاني. فافتكر إنه الناس ما أخذت وقت إنه يعني تبروسس والحاجات دي, أو yes.
ذاته ما متقبل انه الناس تتكلم عن الحاجات دي. ففعلا يعني وبعدين في نفس الوقت الحاجات الحاصلة دي كلها في sense of guilt دي أنا مرت بيها. sense of guilt إنه أنت تشتغل, أو sense of guilt إنك to create, sense of guilt إنه أنت أنا أطلع لي قطع جديدة وأعرضها, معناها إنه الناس هيشوفوني إنه أنا ما حاسة باللي بيحصل في البلد شنو. فأنا I think everyone went through this and there is a sense of guilt إنه هما they cannot do what they were doing, they stopped. أنا بالنسبة لي أنا I stopped, يعني أنا I stopped شهرين يعني كده, أنا ما قادر أعمل أي حاجة. نمرة واحد أنا I have مش إنه sense of guilt, I cannot. Yeah. I couldn't من جوا, I couldn't من الزعل من الغم من كده, I couldn't. في نفس الوقت بعد ذلك جات إنه okay I should start again كده, just sense of guilt إنه how could you do this والحاصل في السودان كده. فشوية شوية الناس have to accept إنه ما عارف حاجة برضو الناس فرضت عليهم السودانيين, إحنا very judgmental يعني إحنا نطلق judgments بطريقة فظيعة يعني على بس من ما يعني كده زي ما قالوا ليك في الأول. يعني ممكن نكون إحنا ما واعين, تعودنا على الحاجة إن إحنا طوالي بتحب تصهر عيوب الناس اللي حولك عشان أنت ما تصهر عيوبك. شوف أنت perfect بالنسبة للناس اللي حولك إنه تتكلم in a bad way about them وكذا. فدي الحاجة الناس المفروض تتعلمها, إن هي to accept the differences, accept زي ما في السودان القبلية, to accept إن إحنا different, إحنا different بطريقة فظيعة يعني, different في social status, different في التعليم, different في المناطق اللي جايين منها, and we should accept that. And I think this is happening now. هل بإنه الشباب قايم بإنه مثلا they're expressing their ideas, they're بيطلعوا حاجات من ناحية الفاشن اللي بيعملوا مثلا inspirations من أماكن مختلفة من السودان, showing the beauty من الاختلافات الموجودة في السودان. فدي شوية make يعني spread the awareness إنه الناس to accept the differences الموجودة دي. فبحس إحنا كشعب سوداني لازم نبدأ نتعلم إنه نحنا نحسن من نفسنا في الأول. القصة ما قصة بلد, القصة ما قصة أرض, القصة ما قصة سودان, قصة شعب. فإحنا لازم نحسن من نفسنا كشعب, كل واحد يشتغل على نفسه, ما ننتظر إنه فلان يعلمني ولا فلان يسويني. إحنا لازم نشتغل على نفسنا عشان كل واحد, لو كل واحد طور نفسه, لو كل واحد حسن من نفسه, في النهاية بتلقى إنه الشعب كله تحسن. ونحاول إنه نبتعد من, لازم زي يعني حبوا لنفسك ما تحبوا, تحبوا لأخيك ما تحبوا لنفسك. يعني ما تحب ان انت الحاجات كلها لك انت وما لغيرك. يعني زي ما الحاجة زي ما قلت لك, I love to be treated the same way I treat people. في نفس الحكاية لو كل واحد عمل الحاجة دي, فبحس انه نحن كشعب سوداني لازم نشتغل على نفسنا. And I think this should be the awareness that should be spread around, انه احنا لازم نتقبل الdifferences, نبطل نكون judgmental, نتقبل الdifferences في personalities, نتقبل الdifference في طريقة اختيارنا لحاجاتنا في نفسنا, لطريقة معيشتنا ذاتها. يعني لطريقة انه انا عايزة ابقى دكتورة ولا عايزة ابقى designer ولا عايزة, يعني تقبلوا this one. يعني دي في النهاية ده زول اختار الحاجة دي عشان هو عارف نفسه هو عايز يعمل شنو. حتى لو انا قراري غلط او الفلان ده قراره غلط, خلاص ده قرار هو اختاره, we should respect it. We should respect and should support him. And if things didn't turn well, we should support him. مش ما إحنا قلنا لك, ما إحنا سوينا لك, ما إحنا ما كلمناك, ما شنو. I think we should work on that. I totally agree, 100%. كويس. أهم حاجة إنه الناس كيف يصلوكي, أو يعني يعني ما بس يصلوكي لكن يصلوا عشان يشتروا من يعني الديزاينز والأقمشة والهدوم الجميلة اللي بتعمليها. فالطريقة كيف عشان الناس تصلك؟ هو it's on my Instagram زي ما انت قلت, انا I always like get back to people على طول. They can send me a message. بل يعني عادة الناس بيقول لي بيحتزوا انه معليش كترنا عليك الأسئلة, بقول لهم لا بالعكس, انا لما يسألوني أسئلة كثيرة بصل لانه بعرف الزول ده هو داير شنو, او فكرته شنو, او محوره شنو, او هو لو زول صعب حيكون بعدين في إرضائه من أسئلته, then I will know how to. يعني في ناس, ما هم كل الناس بعض, في زول حيكون عايز أنا عايز كده كده كده, في ناس هيقول لك لا ما عارف وغير رأيهم من هنا لهنا لهنا لهنا. فدب وريني how to deal with people. I'm there on my Instagram page, I'm there on my Facebook. Whoever wants to get in contact معايا, it's okay, أهلا وسهلا.
And that's it, يعني. Amazing. Great, yeah. On the time being, we're working on a website, inshallah. إن شاء الله نعمل ويب سايت. فالويب سايت is just more of a way to spread the word about Iban Designs. لسه ما حنفتح فيه السيل وكده, لكن it's just about just to spread the word about it. شوية يمكن لقدام, لو يعني لقيت إنه مثلا حاجة أو مكان يصنع لي الحاجات, then we can start selling through it وكده. Inshallah. Thank you very إن much شاء الله. for the amazing Thank you very much for having me. insights, and I hope you guys benefited as much as I benefited. ونشوفكم تاني قريب إن شاء الله. إن شاء الله. Thank you very much, Ashraf. Thank you very much. It's been a really great opportunity to speak with you. ما شاء الله عليك, you're doing great talks. معظم التوكس كده أنا بجي بلقاك لايف وأقوم بخش وبسمع وكده, ف it's really nice يعني. ف keep up the good work. شكرا جزيلا. يا ونسمع عنك كله خير إن شاء الله. الله جمعنا إن شاء الله. إن شاء الله. السلام عليكم. أوكي, عليكم السلام.